بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪنداسين لاڙڪاڻي مان هڪ ئي وقت ٻن صوبن ۾ سرڪاري ملازمت ڪندڙ اڳوڻي اسسٽنٽ پروفيسر خلاف ايف I اي جاچ شروع ڪري ڇڏي آهي. اڳوڻو assistant professor doctor Muhammad Wasif Saleem Sindh ۽ Balochistan صوبي ۾ ملازمت ڪري رهيو هو. محمد واصف سليم شهيد Benazir Bhutto medical university ۾ assistant professor pathology مقرر ٿيل هو جڏهن ته F I A Ghulam Muhammad medical college جي پرنسپال ۽ پنج سينيئر آفيسرن کي 30 مئي تي طلب ڪري ورتو آهي. ايف I A registrar يونيورسٽيء کي لاڳاپيل عملدارن کي طلب ڪرڻ بابت ليٽر جاري ڪري ڇڏيو آهي. اهم خبر آهي لاڙڪاڻو کان هڪ ئي وقت ٻن صوبن ۾ سرڪاري ملازمت ڪندڙ اڳوڻي اسسٽنٽ پروفيسر خلاف ايف I اي پاران جاچ شروع ڪئي وئي آهي. اڳوڻو assistant professor doctor Muhammad Wasif Saleem Sindh ۽ Balochistan صوبي ۾ ملازمت ڪري رهيو هو. Muhammad Wasif Saleem Shaheed Benazir Bhutto medical university ۾ assistant professor pathology طور مقرر ٿيل هو، جڏهن ته F I A Ghulam Muhammad medical college Sukkur جي پرنسپال ۽ پنج سينيئر آفيسرز کي 30 مئي تي طلب ڪري ورتو آهي. ايف I A university جي رجسٽرار کي واسطيدار عملدارن کي طلب ڪرڻ بابت ليٽر جاري ڪري ڇڏيو. تفصيل معلوم ڪنداسين لاڙڪاڻي مان رشيد سمي کان جي رشيد. جي بلڪل علي رضا شهيد محترمه بينظير ڀٽو ميڊيڪل يونيورسٽيء جي اڳوڻي assistant professor pathologist doctor Muhammad Wasif Saleem جي مبينا طور تي هڪ وقت ٻن صوبن ۾ سرڪاري جيڪي ملازمت تي فائز هجڻ وارو معاملو آهي ان تي ايف I اي سرڪل لاڙڪاڻي پاران اهڙي معاملي جي جاچ شروع ڪري ڇڏي آهي ڇڏي آهي ايف I اي طرفان يونيورسٽيء سان متعلق جيڪا آهي Chandka medical college, Asifa dental college ۽ Ghulam Muhammad Mahar ۽ senior آفيسرن ۽ هڪ جونيئر ڪلارڪ کي جاچ ۾ 30 مئي تي طلب ڪري ورتو آهي. ايف I اي پاران رجسٽرار يونيورسٽيء کي لاڳاپيل عملدارن کي لاڙڪاڻي ايف I A circle طلب ڪرڻ جو اهڙو ليٽر جيڪو آهي اهو جاري ڪري ڇڏيو آهي. ايف I اي طرفان طلب ڪيل آفيسرن ۾ شهيد محترمه بينظير ڀٽو ميڊيڪل يونيورسٽيء جي deputy director pharmacy doctor Nadeem Baloch, head of pathologist doctor Om Prakash ۽ administrator officer Chandka medical college Waheed Zaman شامل آهن. ايف I اي اڳوڻي principal Ghulam Muhammad Mahar medical college Sukkur professor Muhammad Rafiq Memon, Asifa dental college جي professor Qaim Uddin Shaikh ۽ junior clerk Riaz Ahmed Ghalio کي گهرائي ورتو آهي. ايف I اي هڪ ڏينهن اڳ رجسٽرار شهيد محترمه Benazir Bhutto medical university doctor Safdar Shaikh کي به اهڙي معاملي جي جاچ لاء گهرايو هو ۽ ذريعن جو چوڻ آهي ته يونيورسٽيء جي سينيئر مئنيجمينٽ جيڪي آهي مبينا طور تي professor assistant pathologist doctor Wasif Saleem جي ٻن سرڪاري نوڪرين ۽ سهولت سهولتون جيڪي آهي حاصل ڪرڻ واري جي مڪمل ڄاڻ هئي ۽ assistant professor pathologist doctor Muhammad Wasif Saleem ڪجهه عرصو اڳ Chandka medical college ۽ Makran medical college Turbat ۽ Balochistan ۾ ٻه الڳ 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 نوڪريون ڪري رهيو هو. اهڙي معاملي جو ڀانڊو ڦاٽڻ تي يونيورسٽي انتظاميا جي طرفان ڊاڪٽر واصف سليم بغير ڪنهن انڪوائري ليگل جيڪا ايڪشن جي ان ايڪشن جي.